بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد صلى الله عليه وسلم. مرحبا بكم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم الطلبة والطالبات اللي كيوجدوا امتحان ديال الطب 2020، لا ميديسين ولا الدونتير ولا الفارماسي 2020. مرحبا بكم في هذا الفيديو هذا اللي غادي نقدم فيه بعض لي زاستيس ديال المات ديال الاعداد العقديه اللي داخله في اطار المرجعي 2020 اللي غيكون كونكور كومان. اذا قبل دخلوا وتفرجوا في الفيديو اللي سبق اللي درت فيه الامتحان ديال كليه طب الاسنان كازا ماتش 2017 2018، دخلوا تفرجوا فيه، راه فيه معلومات مهمه ومفيده، وبارطاجيو مع صحابكم وتابوناو باش يوصل العلم الفائد للناس بزاف. دونك نبداو نديرو واحد التذكير على الفاكتوريزاسيون دي بولينوم. هنا بي دو اكس ايكال ا اكس كاري بلس بي اكس بلس سي. بي دو اكس ايكال ا اكس كاري بلس بي اكس بلس سي عندنا ايكال ا اكس موان اكس 1 اكس موان اكس 2 سي دلتا بوزيتيف، و ايكال ا فاكتور اكس بلس بي سور 2 لو تو كاري دلتا ايكال 0، بحيث x1 x1 égale moins b moins racine delta sur 2a، ولا x2 égale moins b plus racine de delta sur 2a. إلا كان delta égale 0 p de x égale x plus b sur 2a ياك، égale x plus b sur 2a لو تو او كاري دلتا نيجاتيف بي دو اكس. هادي دابا غنخدمو في السي، الا كان دلتا نيجاتيف غنخدمو في المجموعه سي. بي دو اكس ايكال ا زد موان زد 1 زد موان زد 2 هكاك، بحيث زد 1 ايكال موان بي بلس اي غاسين ديال موان دلتا سور 2 و زد 2 ايكال موان بي موان اي غاسين ديال موان دلتا سور 2. هادشي راه كاين في اطار المرجعي دايرينو باش تفهموا. المعادله من الدرجه الثانيه في السي راه كاينه. نشوفوا الاشاره بي دو اكس، الا كان دلتا بوزيتيف بي دو اكس اكس عندك سيدي بي دو اكس هنا اكس 2 راه كبر من اكس 1، عكس اشاره الوسط واشاره ا كبر من اكس 2 وصغر من اكس 1 اشاره ا هكاك. الا كان دلتا عندنا الحل هو موان بي سور 2 هنا كينعدم، هنا اشاره ا، هنا عكس اشاره ا هكاك. متفقين؟ الا كان دلتا نيجاتيف بي دو اكس le signe de p de x est le signe de a, a. Donc p de x p de x p de x p de x égale a x carré plus bx plus c ياك. بي دو اكس ايكال ا اكس كاري بلس بي اكس بلس سي. هنايا هنا ا هو هذا، دونك اشارة ا. مزيان متفقين؟ هنا دابا غندوزو الاعداد العقدية. ندوزو اعداد، شوفو بعدا باش كيبان هادشي مزيان. ندوزو اعداد العقدية. المهم بعدا نبداو هاد الجهة هادي. عندك السيدي نبداو هنايا، عندك عدد العقدي. عدد العقدي راه معروف كيتكتب على زد اكس بلس اي ايكغيك، هادي معروفة. والموديل ديالو هو زد ايكال زد ايكال اكس كاري بلس ايكغيك كاري. الشكل المثلثي زد ايكال كنديرو موديل زد في كوسينوس تيتا بلس اي سينوس ديال تيتا اي سينوس تيتا. هنا في الشكل المثلثي مخصوش يكون المواه، خصو بلس كوس زاوية
بلس اي سينيس الزاويه، ما يكونش شي حاجه فيها الموه. هنا نديرو شي المهم مثال راه كاين هنا لتحت، دابا نديروه هنايا. غنعطيكم غير هاد الطيطه كاينه سيدي طيطه بي سور 3 كوسينيس ديالها هو كوسينيس ديال بي سور 3 هو هي 1 sur 2 sinus de pi sur 3 racine de 3 sur 2. هنايا pi sur 4 cosinus de pi sur 4 égale sinus de pi sur 4 égale racine 2 sur 2. عندك سيدي pi sur 6 cosinus de pi sur 6 égale racine de 3 sur 2 ou sinus de pi sur 6 égale 1 demi. عندك سيدي pi cosinus ديال pi égale à moins 1 sinus ديال pi égale à 0. عندك سيدي 0 cosinus ديال 0 égale cosinus 0 égale à 1 sinus ديال 0 égale à 0. عندك pi sur 2 cosinus ديال pi sur 2 égale cosinus ديال pi sur 2 égale à 0 sinus ديال pi sur 2 égale à 1. وعندك هنا شنو هي اللي باقا هنايا بي sur 3 بي sur 4 بي sur 6 بي 0 بي هادو هما اللي تقريبا كاينين. سينيس بي sur 4 هادو هما الاعتيادية اللي تحتاجو. وكوسينيس ديال موان اكس إيكالا سينوس إيكالا كوسينوس سمحوا ليا كوسينوس ديال اكس. هادي راه كتخدم بها بزاف ملي كيكون العدد العقدي فيه زد إيكالا فيه كيكون فيه ناقص، مثلا ناقص كوسين كيكون هنا سالب بلس اي شي حاجه موجبه. هنا كدير هاد كوسينوس مو اكس إيكالا كوس اكس باش كتحيد هاديك هاد الموا كتحيدها كتدخلها هنا. دونك شنو باقي اخر؟ صافي هادو هما الكاينين. ندوزو للشكل الأسي. الشكل الأسي هنا الشكل الأسي إيكالا موديل زد إيكالا موديل زد إكسبونسيال إي تيتا. هادي دابا إكسبونسيال إي تيتا إيكالا كوسينيس دي تيتا إس إي سينوس دو تيتا. تيتا هو لارغيمون ديال زد بترديد دو بي. دابا هاد بترديد دو بي واخا لارغيمون ديال زد زيد عليه دو بي، شي الا لقيتي لارغيمون ديال زد زائد دو بي غتكتب غير ديك الزاويه بلا ديك دو بي وكدير ترديد دو بي هي كدور. هي بحال انت هنا غندور دوره غنبقى في نفس الزاويه بحال هادوك الزاويتين. مثلا بي سور 3 بليس دو بي هي شحال؟ هي 3 هنا 7 بي 7 بي سور 3 بي سور 3 ناي هنا بي سور 3 2 بي سور 3 3 بي سور 3 4 بي سور 3 5 بي سور 3 6 بي سور 3 7 بي سور 3 غنجي نفس النقطة نعاود نرجع لها. هذاك الشيء علاش كدير بترديد دو بي حيت انت كتبقى في نفس النقطة، فهمتي؟ المهم زد موديل زد هو الموديل ديال زد. لاستيوس فين هي لاستيوس؟ هنا غنديرو استيوس دائما في التبسيط عندك في التبسيط خدم بهادي، خدم باكسبونسيال اي تيتا. هاد لاستيوس مهمه بزاف حيت كتسهل
كتسهل اسيدي الحساب الكالكول، كتسهل الكالكول حيت الاكسبونونسيال فليكسيبل في الكالكول. ملي كدير الاوس كتدخل الاس هنا، ملي كدير اكسبونسيال في اكسبونسيال كتجمع الزوايا، ملي كدير اكسبونسيال اكسبونسيال كتنقص الزوايا على اكسبونسيال اكس اي اكس فوا اكسبونسيال اي ايكغيك كتساوي اكسبونسيال اي اكس بلس ايكغيك. وهنا اكسبونسيال اي اكس على اكسبونسيال اي ايكغيك كتساوي اكسبونسيال اي اكس موان ايكغيك. الا بان لك الاكسبونونسيال وكان في السؤال فيه الاكسبونونسيال ديما حول داك العدد العقد ديال بالاكسبونونسيال وخدم به. الا حتى الا كنتي كتكون باغي تجبد الزوايا كدير حاجه على حاجه وكيقول لك جبد لارغيمون ديالها، و اكسبونسيال اي اكس اس ان كتساوي اكسبونسيال اي ان اكس. هادو هما القواعد اللي كاينين. ندوزو هنايا نديرو هاد المثال نديرو هاد المثال. عندك اسيدي زد ايكال 1 بلس اي راسين دو 3. عندك هاد المثال بلس اي راسين دو 3. نديرو زد نحسبو الموديل ديالها غنلقى جوج ايكال هنا جوج كوسينوس ديال بي سور 3 بلس اي سينوس ديال بي سور 3. سينوس ديال اي بي سور 3 ايكال 2 اكسبونسيال اي بي سور 3. تا اللي قلت لك حسب ليا زد اس 3. زد اس 3 غتجي دير جوج اس 3 اكسبونسيال اي 3 بي سور 3 ايكال 8 اكسبونسيال اي بي اكسبونسيال اي بي هي موان زد، دونك هي موان 8. زد اس 3 كتساوي موان 8. نجيو نديرو علاقة ولا غولاسيون دو موافغ. كيقولك اسيدي هاد موافغ منين اسيدي زد ايكالا موديل زد كوسينوس تيتا بلس اي سينوس تيتا سينوس تيتا كتجي كدير زد اس ان، هي موديل زد اس ان كوسينوس ان تيتا بلس اي سينوس ان تيتا. ومنين جات هادي اصلا؟ جات ان زد ايكالا موديل زد اكسبونسيال اي تيتا. منين غنرفعها اس ان غتجي زد اس ان تجي اس ان غتجيك اسيدي اكسبونسيال اي ان تيتا، وهي ايكالا زد اس ان كوسينوس تيتا ان بلس اي سينوس تيتا ان. هادي علاقة ديال موافغ. نشوف شنو باقي هنا. هنا كتجي كدير اسيدي زد ايكالا موديل زد كوس تيتا بلس موديل زد سينوس تيتا بلس موديل زد اي سينوس تيتا. كدير اسيدي هي اكس بلس اي ايكغيك. دونك كوس تيتا اش كيساوي اكس على موديل زد، و سينوس تيتا كيساوي ايكغيك على موديل زد. هاكاك. هادي مهمة باش كتجبد كوسينوس وسينوس. شي مرات كيعطيك كوسينوس ايكال وسينوس ايكال وكيقولك جبد الزاوية. خصك تعرف الزاوية ابتداء من هاد جوج علاقات. زيد عندك اسيدي شنو اخر؟ علاقة اولاغ مهمة تا هي. اولاغ منين جات ان اكسبونسيال اي تيتا ايكالا كوس تيتا بلس اي سينوس تيتا، و اكسبونسيال موان اي تيتا
إيكال كوس تيتا كوس تيتا بلس ولا موان إي سينوس ديال تيتا. هكاك ملي كنجمعو هادو كتجيك إي تيتا بلس إكسبونسيون موان إي تيتا إيكالا نجمعو هادو تجيك جوج كوس تيتا. دونك كوس تيتا إيكالا إكسبونسيون إي تيتا بلس إكسبونسيون موان إي تيتا سور دو. هادي هي الأولى. الثانية هاد جوج نديرولهم الفرق إكسبونسيون إي تيتا موان إكسبونسيون موان إي تيتا غتجيك دو إي سينوس تيتا. دونك سينوس دو تيتا إيكالا إكسبونسيون إي تيتا موان إكسبونسيون موان إي تيتا سور دو إي. ديما عقل على هاد دو إي. سينوس فيه موان وفيه إي لتحت، كوسينوس فيه بليس وفيه دو لتحت. صافي هادي مهمة. هاد العلاقات مهمة اخرين. هادي علاقة مهمة جدا، غنكتبها بالأحمر. إكسبونسيال إي ألفا بليس إكسبونسيال إي بيتا كتساوي جوج كوسينيس ألفا موان بيتا سور دو. إكسبونسيال إي ألفا بليس بيتا سور دو. هادي مهمة جدا هاد العلاقة هادي، حيت كيعطيوك بعض المرات جوج زوايا، كيعطيوك جوج زوايا مختلفين، كيعطيوهم لك جوج زوايا مختلفين. إكسبونسيال ألفا بليس إكسبونسيال إي بيتا إيكالا دو كوس ألفا موان بيتا سور دو إكسبونسيال إي ألفا بليس بيتا سور دو. كيعطيوك جوج زوايا مختلفين. هادي عندك أسيدي إكسبونسيال إي ألفا بليس إكسبونسيال موان إي بيتا إيكالا جوج إي سينوس ديال ألفا موان بيتا سور دو فوا إكسبونسيال إي ألفا بليس بيتا سور دو. ألفا بليس بيتا سور دو. سي ألفا بليس بيتا سور دو. نشوفو العلاقة أخرى. هنا بلاتي هادي نديمونطريو عليها، نجيو غنديرو دو إي سينوس ديال ألفا موان بيتا سور دو. إكسبونسيال هادي هي إكسبونسيال إي ألفا موان بيتا سور دو موان إكسبونسيال موان إي ألفا موان بيتا سور دو. غنضربوها في إكسبونسيال إي ألفا بليس بيتا سور دو. ضربناها هنا غتجيك هي إكسبونسيال إي ألفا بليس ألفا غتجيك ألفا موان هادي تجيك موان مع الموان تجيك بيتا سور دو بليس بيتا سور دو إكسبونسيال إي بيتا. دونك هي هاديك، هي هادي. هكاك بعض المرات كيكونوا حاطين دايرين واحد بليس إكسبونسيال إي تيتا. هادي كتساوي هي دو كوسينيس. بعض المرات كيكونوا دايرين هاك واحد بليس كوسينيس تيتا سور دو إكسبونسيال إي تيتا سور دو. ولكن خصك ترد البال هنا، غتكون دو كوسينيس تيتا سور دو بليس دو بي. تقدر تكون بحال هكا بيتشردي، حيت كوسينوس تيتا بحال هكا إكسبونسيال إي تيتا سور دو بليس دو بي. خصك ترد البال. مهم هادي كنت شفتها في واحد الكونكور داروها. دابا كدير جوج كوس تيتا سور دو إكسبونسيال إي تيتا سور دو مكتخرجش لك نفس لي ريزولطا عندك. خصك تزيد هاد دو بي، ضروري خصك تزيد هاديك دو بي. هنايا حتى هي موان، هنا موان إكسبونسيال إي تيتا هي جوج إي سينوس تيتا سور دو إكسبونسيال إي تيتا سور دو. هادي حتى هي نفس القضية بترديد دو بي، حيت السينوس
تيتا سيغ دو بليس دو بي راه هي سينوس ديال تيتا بليس دو بي إيكالا سينوس تيتا كوس دو بي بليس كوس بليس سينوس دو بي كوس تيتا. اوكي هي سينوس تيتا فهمتي. هاديك ديك العلاقة ديال كوسينوس أ بليس بي خصك تكون عارف ومفهم. كوسينوس ديال أ كوس بي موان سينوس أ سين بي، و كوسينوس ديال أ موان بي إيكالا كوسينوس ديال أ كوس بي بليس سينوس ديال أ سين بي. كوس كوكو سيسي و كوس كتقلب الإشارة، كوس كيقلب الإشارة كوكو سيسي و المواه. هادي واحد اللعيبة كنا هدرناها باش نعقلو عليها. هنا كوكو سيسي وهنايا موان كتقلب بليس، هنا كوكو سيسي الكوس كوكو سيسي، و السينيس أ بليس بي هي سينيس أ كوس بي. كيخلي الإشارة سينوس بي كوس أ. سينوس سيكو سيكو سينوس سيكو كوس كوكو سيسي. سينوس ديال أ موان بي إيكالا سينوس كيكالا سينوس أ كوس بي موان سينوس بي كوس أ. هادي مهمة. هنايا غنديرو طونجونت، هي طونجونت ديال أ بليس بي. طونجونت أ بليس بي هو سينوس أ بليس بي سور كوسينوس أ بليس بي. غنجيبوها من هنا، ها هي سينوس أ كوس بي بليس سين بي كوس أ سور كوسينوس أ كوس بي موان سينوس أ سين بي. غنعملو بهاد كوسينوس أ كوس بي، ولا غنعملو بهاد غنعملو بهادي كوس أ كوس بي تجيك هي واحد ناقص سينوس أ سينوس بي على كوس أ كوس بي سين أ كوس بي على كوس أ كوس بي. هنايا بليس سينوس بي كوس أ على كوس أ كوس بي. هادي سين أ كوس بي تعطيك طونجونت أ بليس طونجونت بي سور أن موان طونجونت أ طونجونت بي. هادي هي طونجونت ديال أ بليس بي، هي الديمونستراسيون ديالها. عندك اسيدي طونجونت ديال أ موان بي تجيك هي السينوس ديال أ موان بي هي سينوس أ كوس بي موان سينوس بي كوس أ سور كوسينوس كوس أ كوس بي بلس سين أ سينوس بي. هنا غتجيك هنا موان، دونك غتجيك طونجونت بلاتي طونجونت أ بلس موان طونجونت بي على أن بلس طونجونت أ طونجونت بي. دونك هنا طونجونت أ بلس بي طونجونت أ بلس طونجونت بي على أن موان طونجونت أ فوا طونجونت بي. باش عقل عليها بلس كاين هنا طونجونت أ طونجونت بي، وهنا الموان كدير أن موان الضرب ديالهم. طونجونت أ موان بي العكس
كدير طونجونت ا موان طونجونت بي موان هنايا فوق، وهادي كتقلبها بليس وكدير الضرب ديالها. دابا ندوزو عندك اسيدي الا قالك زد كنشامل اي ار، عندك الغيال ديال زد ايكالا زيرو، زد تنشامل ار ايماجينير ديال زد ايكالا زيرو. مثلا l'ensemble des points tels que z plus z bar égale à 2. C'est un exemple très facile. X plus y plus x moins y égale à 2. Donc x égale à 1. C'est l'ensemble des points, c'est la droite verticale qui passe par le point d'abscisse x égale à 1. C'est très clair. On va passer vers la détermination des formes trigonométriques et exponentielles des points. On a tous les cas possibles. Z1, on a Z1 égale à moins I racine de 3. Z2 égale à moins racine 2 plus I racine 2. Z3 égale à 1 plus I. Z4 égale à 1 moins I. Donc Z1 c'est 2, on va factoriser par le module. 2 facteur moins Z sur 2 moins I racine 3 sur 2. Donc 2 cos, si on a le cosinus négatif et le sinus est négatif, on va travailler avec le cercle trigonométrique. On a le cosinus négatif et le sinus négatif. Donc l'argument c'est pi plus θ. Donc pi plus θ égale à 4 pi plus pi sur 3, c'est 4 pi sur 3. Le deuxième exemple, c'est Z2 moins racine 2 plus I racine 2. Donc 2 facteur moins racine 2 sur 2 plus I racine 2 sur 2. Moins I plus I racine 2 sur 2. Alors, si le cosinus est négatif et le sinus positif, donc on a dans cette cercle, on a pi moins θ, donc cos pi moins pi sur 4 plus I sinus pi moins pi sur 4. Donc 2 cos 3 pi sur 3 pi sur 4 égale à 2 exponentielle 3 I 3 pi sur 4. Z3 égale à 1 plus I. C'est très facile, on va factoriser par le module. C'est c'est racine 2, c'est racine 2, exponent cos pi sur 4, racine 2. On a ici Z4 1 moins I, et c'est racine 2 sur 2 moins racine 2 sur 2 I, donc racine 2 exponentielle I moins pi sur 4. On va passer vers les différentes formes des mouvements. On a la translation, l'on monte ici, translation, elle possède la forme suivante, Z' égale à Z plus A. Z' c'est l'image de le point d'affixe Z. L'on monte ici, Z' égale à K Z moins oméga plus oméga. Z' c'est l'image. Et K c'est le facteur de l'on monte ici, le facteur c'est le facteur K هو شي يتسمى بالعربية تيتسمى معامل تحاكي. Z c'est le point d'image Z', oméga c'est le centre d'on monte ici, la مركز التحاكي ici. عندنا الدوران rotation, Z' égale exponentielle I θ Z moins oméga plus oméga. La même chose, c'est similaire avec l'on monte ici. On a Z' égale
θ, c'est le centre de rotation. Z, c'est le point qu'on va chercher sans image. Oméga, c'est là, pardon, l'angle. Θ, c'est l'angle. Oméga, c'est le centre de rotation. C'est le centre de rotation. On va passer vers l'ensemble des points. Parfois, l'ensemble des points, c'est très connu dans le cours. Donc, c'est pas la peine de démontrer ces propriétés-là. AM égale R. Donc, Z moins A égale R. Z moins A égale, ça signifie que l'ensemble des points, c'est le cercle de centre A et de rayon R. AM égale R. Si vous faites le module Z moins A, donc, si vous faites la démonstration, c'est pas la peine de faire la démonstration. Mais on va faire une petite démonstration de AM égale R. C'est l'ensemble des points. Quel ensemble de points? On a Z moins A égale R. A est un affixe et appartient à C. Donc, par exemple, A égale N plus MI en général, Z égale X plus Y. Donc, c'est la racine au module X moins N au carré plus Y moins M le tout au carré égale à R. Donc, on va faire tout au carré. Donc, on va obtenir l'équation d'un cercle de centre NM où A c'est le point d'affixe A, M plus MI et de rayon R. La deuxième propriété, où il y a le deuxième propriété, Z moins 1, Z moins B, MA égale à B, c'est la médiatrice de AB. C'est la médiatrice MB égale à MA. C'est tous les points de, c'est la médiatrice. وسط القطعة AB. وسط القطعة AB, tous les points sont, toutes les distances MA et MB sont égaux. On va passer vers les points alignés. Les points alignés, Z moins A sur Z moins B appartient à R. Si tu trouves ça, les points sont alignés. Si Z moins A sur Z moins B appartient à IR, alors c'est un cercle privé de points B, car Z différent de B, mais il faut calculer le point, il faut calculer pour trouver le diamètre. Le qatr. Il faut calculer pour trouver le diamètre. On va faire un exemple dans un concours. Le dernier point dans ce cours, c'est ABCD معين. هذا هو المعين، هو هذا معين، هو هذا ABCD معين. AB égale à DC. Il faut calculer AB. Il faut calculer pour معين. Il faut calculer que AB égale à DC. ZB moins ZA égale à ZC moins ZD. هذا هو المعين. Et AB égale à AD. AB égale à AD, alors Z module ZB ناقص ZA égale à module ZD moins ZA. هذا هو المعين. هذا هو المعين.
إذا قال لك بين أن أ بي سي دي معين أشي خصك دير أ بي سي دي مستطيل. Il faut que A B égale AB égale DC et l'angle AB AD équivalent pi sur 2 modulo 2pi. Elle dit AB ZD moins ZA sur ZB moins l'argument et ZB moins ZA équivalent pi sur 2. ABCD carré, un carré, rectangle, un rectangle. Il faut que A, B, C, A, B, C, D, A, B, C, D. Il faut que AB égale DC. Toujours AB égale DC. Toujours. Tous les formes. Rectangle ou bien carré ou bien et AB égale AD. La distance AB pour calculer AB ZB moins ZA. Sinon module de ZB moins ZA. Ou bien ZD moins ZA. Et il faut que l'argument de ZD moins ZA sur ZB moins ZA plus ou moins pi sur 2 modulo de pi. Un triangle. Pour un triangle, c'est un triangle qui est قائم الزاوية في A. Faut calculer ZC moins ZA sur ZB moins ZA égale à R exponentielle I plus ou moins pi sur 2. Pi sur 2. Je m'en fous pour le module. Il faut s'intéresser à θ plus ou moins sur 2. Pour un triangle qui est isocèle en A et j'ai oublié le vocabulaire. Parce que j'ai pas travaillé la géométrie dans le supérieur. C'est il faut calculer قائم الزاوية A ومتساوي الساقين. فئة ZC, il faut calculer ZC moins ZA sur ZB moins ZA égale à 1 fois exponentielle I plus ou moins pi sur 2. Un triangle qui est isocèle donc égale à ZC
Isocial ZC moins ZA sur ZB moins ZA égale 1 isocial θ. Ici, je m'en fous de l'angle. Il faut, pour qu'il soit isocèle en A, il faut que la distance CA, ou là, AC égale à AB. AC égale à AB. Un triangle équilatéral. ZC moins ZA sur ZB moins ZA égale à 1 fois exponentielle I plus ou moins pi sur 3. Il faut que AC égale à AB et l'angle, il faut que AC égale à AB et l'argument ZC moins ZA, il faut que l'argument ZC moins ZA sur ZB moins ZA égale à pi sur 3. Plus ou moins pi sur 3. Plus ou moins pi sur 3. Le dernier point, c'est les points circulaires entre eux. Ou bien نقط متداورة. Il faut calculer ZD moins ZA, ZB moins ZA fois ZD moins ZC pour ZB moins ZC. Il faut que partir A ou B ou C ou D. متداورة. Donc نقط متداورة. Les points circulaires entre eux on augmente ZD pour réfléchir باش تعقل على هادي. زد هنا اخر بوان هو ZD ZB على ZD موان ZA على ZB موان ZA. هاد الثانية والاخرى ZB ZD ZB وهادوك الاولى والثالثه كتعاود ZA ZC كنقول الا لقيتها كنتمي من نقط متداوره. الى هنا نصل الى نهايه الفيديو. كنبغي نوه بالمتابعه ديالكم الفيديو الاخر وان كنتمنى تكونوا كملتوه. ايوا نلتقي بكم في فرصه قادمه بحول الله. وغادي متنساوش تبارطاجيو لايك وشي كومونتير كيشجع باش نكملوا في هذه السلسله. وكنتمنى لكم التوفيق والله يسهلها للجميع. وما تنساوش تابوناو في لاشين وبارطاجيو مع صحابكم ليصلكم وفعلوا الجرس باش إلا درت شي فيديو اخر مهم يوصلكم ان شاء الله تعالى. والى فرصه قادمه بحول الله.